رباعی پڑھدا پیاں۔ رشید مرشد اپݨے میزبان دی نذر تمام بھراویں دی خاطر۔ ولا کئی ڳالھ نئیں کرݨی، ولا 100 سال نئیں کرݨی۔ محبت اوتری شے ہے، کسے دے نال نئیں کرݨی۔ واہ واہ۔ ݙوہڑا وی ماشاءاللہ سݨدے رہندے وے، ݙوہڑا وی نال پیش کر ݙیواں نا۔ تاڑی سݨوائی کرو، ساݙا دل وݙا خوش تھیندے، تاڑی دے پتہ لڳے محفل تھیندی پئی ہے۔ ویڈیو وغیرہ وی بݨدے پئن، متاں نیٹ تے چلی ونڄے تے اچھی۔ بزرگ سامݨے ٻیٹھے نے، لکھا ہے شعر پیش کرݨا۔ ڳالھ بڑی قیمتی ہے، اول کولوں آخر تک توجہ کرݨی ہے۔ نہیں اڄ تئیں سکھی دا تاک ولیا، میݙا دردیں ایں در کھول ݙتے۔ جئیں پناݨ دا میکوں ڈھنگ سکھلائے، اوں تروڑ میݙا کشکول ݙتے۔ واہ واہ۔ میں اوندے حق اچ روز دعا ݙینداں۔ جئیں کنڈے دا بھر جھول ݙتے۔ واہ واہ۔ اڳلی ڳالھ، بہت شکریہ۔ بے چین بیگانے ٻال وانگوں، اوئے جیندے ہتھ ایسے ہوں رول ݙتے۔ واہ واہ۔ شعر جام خلیل صاحب، کݙاہیں نکھڑے ہوئے سنگتی جو راہ وچ، بزرگ ٻیٹھن، انہاں دی خاطر شمیم خاں اچوی دا کلام پیش کردا پیاں۔ کݙاہیں نکھڑے ہوئے جو سنگتی کتھائیں راہ وچ جو ٹکر ویندن، ٹھکا مونڈھے تے کر مونڈھا تھی اݨ سونہے گزر ویندن۔ پپو بھائی، جیڑھے پہلے پار کریندن پیار دا وعدہ، اوہے دیگر کنوں پہلے سنڄاݨݨ توں مکر ویندن۔ گیت شروع کرݨا پیا ماحول دا، دوستیں دیاں فرمائشاں ہن، ضرور پیش کرݨا ہے، گایا ہویا گیت ہے۔ زندگی ساکوں نچا جھمراں دے شوقی ہیں اساں، زندگی ساکوں نچا جھمراں دے شوقی ہیں اساں، تیرے تلے چھالے سہی، تیرے تلے چھالے سہی، ڈھولاں دے شوقی ہیں اساں، زندگی ساکوں نچا جھمراں دے شوقی ہیں اساں۔ ابھری نہ ابھری۔ تنہائی اتاری ہم دل وچ، کنہیں کوں بھید ݙے چھوڑیم۔